السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے ہاں ٹھیکریاں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، 10 اگست سن 2023۔ ناظرین، میں اپنے گراں نی ویڈیو دسی رہے ہاں، جیہڑا سامنے گراں نظر آئی رہیا، اتھے دو ترے دناں، چواں دناں تک پانی آئی جاسی تقریباً، جس حساب نال آئی رہیا۔ تے باقی جیہڑی اے سڑک تساں نظر آئی رہی ہے، اتھے پانی ہوسی تقریباً 1.5 1.5، 2 2 فٹ۔ اے تکسو ناظرین، بکریاں چری رہیاں۔ اگے وی جڑی کے دسی ناظرین تساں کی۔ اے ناظرین باجرا اور مکائی ہے جیہڑی، اے ڈبنی جانی ہے۔ او پار سامنے ناظرین تلواڑا ہے، او اپر امید آباد کالونی۔ اے ناظرین تکی سکنے ہو نیچرل جیہڑی قدرتی ہے ویو ہے، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ لیکن منگلا ڈیم نی وجہ توں اے سارا ایریا ڈیم وچ آئی جاسی۔ اساں ناظرین منگلا ڈیم نی بہت زیادہ قربانیاں دتیاں، لیکن منگلا ڈیم نی اساں کی کوئی اک فیسلٹی نہیں دتی۔ او مسجد ناظرین نظر تساں آئی رہی ہوسی، اے ڈاکٹر مشتاق احمد چوہدری، ڈاکٹر ثاقب صاحب، جنہاں نا اپنا نال گھر ہے، اور نال قبرستان وی اتھا ہے انہاں نا۔ ناظرین، اساں سبھاں منگلا ڈیم نی بہت زیادہ قربانیاں دتیاں، لیکن اجے تک اساں کی کوئی فیسلٹی نہیں لبھی منگلا ڈیم نی طرف۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری نے اندر اگر تکیا جائے، کوئی اک آدھ خاص کوئی فیسلٹی دتی ہوئے، او اتھے تساں کمنٹ کری کے بائی سکنے ہو۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری نے اندر اجے تک جیہڑے ذیلی کنبے جات پلاٹ سن، انہاں او وی کوڑ دتے۔ پلس ناظرین، میں تساں کی مسجد دسی ہے، اے ڈیڈی سلطان پور نی مسجد سی۔ اسے تے ڈھیریاں ہونیاں چاہیدیاں سن ناظرین، اسے تے انہاں کی پلاٹ دینے چاہیدے سن، اسے تے جیہڑی چھوٹیاں مسجداں سن، او وی دینیاں چاہیدیاں سن۔ اتھے ناظرین نہ ہاسپٹل ہے، نہ کوئی ہور فیسلٹی ہے۔ جیسے پرانے مکان نظر آئی رہے سن، اج تک تھلے ڈھٹھے نہیں، پانی بہوں چڑھی گیا اگے اتھے۔ اتھے تک سڑک سی ناظرین، تھوڑا اگے بوٹے نظر آئے، اتھے تک سڑک مکمل ہوئی جانی سی۔ ناظرین تکی سکنے پرانے مکان جے قائم دائم۔ او ناظرین نکی مسجد نظر آئی سی، تھوڑی زوم کرنا میں، اک ٹھاریاں نی ہے۔ ادھر ناظرین ارنوپ ڈیم ہے، پانی لیول ماشاءاللہ اچا ہونا جانا اس ٹائم۔ اے ناظرین سڑک سی اتھے تک، ادھر سڑک ختم ہوئی جانی ہے۔ اے تک اتھے ناظرین، اے پار ڈڈیال۔ اے ناظرین تس تکی سکنے ہو، پانی اتھے اپر وی آئی گیا۔ ادھر سامنے پار ناظرین قبرستان ہے پار، میں دسنا وی، لیکن بڑی سیفٹی دتی ہے۔ پانی اپر چڑھی جانا، لیکن نقصان اسی کوئی نہیں ہونا۔ او سامنے ناظرین پار، اے پار ناظرین تک ڈڈیال ہے۔ ناظرین، چوہدری طفیل صاحب ہاں، جنہاں نے گھر ٹھیکریاں، اس ٹائم انگلینڈ وچ بیٹھے ہیں، انہاں نی فرمائش پر میں ویڈیو بنائی رہیا۔ اللہ پاک انہیں سلامت رکھے، جے جے بندے ویڈیو تکسن اللہ پاک انہیں خوش رکھے۔ اللہ حافظ ناظرین، اگر ماڑے کول کوئی ویڈیو دسنے غلطی ہوئی گئی، میں معذرت کرنا، تے باقی دعا کرنا، اللہ تعالیٰ سب حق سچ لکھنے نی اور بولنے نی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ۔